الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ ظالم آہدے عباس دی موت دا موجب میں ہاں۔ اے ڳالھ نہ پچھ مختار، ہک تیر میرے وچ کربل دے، ݙو پتر بتول دے۔ ہک تیر میرے چو، بس فقط حاضری ہے، میرا گھر ہے اپݨا۔ بالکل ہک ہک وینڈ کرݨے سے۔ وچ کربل دے، ݙو پتر بتول دے۔ جیڑھے نہیں سمجھے، اکو ویݨ ہے مگر سمجھا کے کرݨا چاہیے۔ اللہ اس ویڑھے نوں قیامت تک آباد رکھے۔ اللہ مرحومین دے درجات بلند فرماوے۔ جناب مختار نوں تخت ملیا، قاتلان امام دے سر مدینے ڳئے، ابراہیم بن مالک اشتر سر لے کے ڳئے۔ بالکل ہک ہک جملہ چھوڑ کے پڑھ رہے ہیں۔ جݙاں ابراہیم 3 دن دے قیام دے بعد ٹرݨ لڳے، جناب سجاد آہدن ابراہیم چاچے مختار نوں آکھیں، اکبر دے قاتل دا سر آیا ہے، قاسم دے قاتل دا سر آیا ہے، میری ماں پئی آہدی ہے اڄاں اصغر دے قاتل دا سر نہیں آیا۔ 1400 سال بعد نوکر حسین، میں ڳل کیتی ہے، تہاݙی ہائے نکل ڳئی۔ جݙاں ابراہیم سرکار مختار نوں پیغام ݙتا ہئی، پھر تسی سوچو حالت کیڑھی ہوسی۔ جناب مختار زمین تے ڈھٹھے، غش کر ڳئے، تلیاں ملیاں، مصلے تے ٻہہ کے پئے آہدن، میرے اللہ، شاہی آپ ݙتی آ، میں نہیں منگی، تخت آپ ݙتے ای، میں نہیں منگیا، میں آخری سوال پیا کرداں، میرے اللہ، ہک واری حرمل ملا۔ تریجھے دن دی ݙیگر پئی ڈھلدی آئی، سپاہی حرمل نوں گرفتار کر کے مختار دے دربار اچ لے آئے۔ جناب مختار تلوار ہتھ اچ پکڑی، ارادہ کیتا میں اس دا سر قلم کراں۔ میں تہاݙی ہائے واسطے ہک جملہ پڑھ رہیا۔ حرمل مختار نوں ویکھ کے آہدے، مختار، کلمہ کیندا پڑھدیں؟ آہدے، سوہݨے محمد دا۔ آہدے، اسے محمد دی شریعت ہے، کسے نوں تسا نہ مارو۔ میرے وطن آلیا، مختار تلوار زمین تے رکھ کے سڄے ہتھ دا تماچا مار کے آہدن، اڄ شریعت یاد آئی، اودوں شریعت یاد نہ آئی آ، جݙاں حسین ہتھاں تے چا کے آہدا، میرا 6 مہینیاں دا بترا۔ مرحبا، اتنی ہائے کرو نال لگا واہ بݨ جاوے۔ مرحبا، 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 مرحبا۔ 3 ݙیہاڑیاں دا تسا۔ حرمل جدوں مختار دے سامݨے آیا تو جناب مختار سوال کیتا، جیندا 18 سالاں دا مارے او وی چھاں تے ٻہہ ڳئی، جیندا 13 سالاں دا ماریا ڳیا او وی چھاں تے ٻہہ ڳئی، کیڑھے رنگ اچ ماریا ای اصغر؟ اوندی ماں اڄے نہ چھاں تے ٻیٹھی ہے، نہ ٹھڈا پاݨی پیتا ہے۔ حرمل مختار دو ویکھ کے آہدا ہے، اصغر دی ماں اڄاں جیندی ہے۔ اے آہدا ہے، مختار، وقت ہوویا تاں میں لمبا پڑھاں، میں ہک ویݨ کرݨا ہے۔ مختار، میں کربلا اچ ترے تیر چلائے۔ ہک واری ٻولو، کتنے تیر؟ ترے تیر۔ مختار آہدا ہے، انہاں تیراں دا حال ݙس۔ پہلے تیر دا حال پیا ݙسدا ہے۔ ظالم آہدا ہے، عباس دی موت دا موجب میں آں، اے ڳالھ نہ پچھ مختار، او ہک تیر میرے وچ کربل دے، ݙو پتر بتول دے۔ اڳلا ویݨ سݨ کے ہائے کریا ہے۔ ظالم آہدے، ہک چڑھنا ای سنگ دا گھوڑے تے، او گھوڑے تے، اوکوں بھیݨ کیتئی ہسوار، او ݙوجھا ایہو جیہا چڑھیا گھوڑے توں کنڈ کر ڳئے پردہ۔ آخری ویݨ، میری اوکری ہوڳئی، نوکر آں۔ ظالم آہدے، ہک چڑھنا ای سنگ دا ٻہاوو گھوڑے تے، او اوکوں بھیݨ کیتئی ہسوار۔ او ݙوجھا ایہو جیہا جھڑیا، گھوڑے توں کنڈ کر ڳئے پردہ۔ کھڑے ہو جاؤ، ویݨ میرا آخری ہے۔ میرا دل ہے سارے عبادت اچ شامل ہو جاؤ۔ سارا دن جو ٻہہ کے رلنے ہو، ہک واری سارے شامل ہوو۔ میری ذاکری وس نہیں، پردے آلی نوں راضی کریائے، اتنی ہائے بلند کریائے۔ عزادارو، مختار آہدے، پہلا تیر آئی، ہک تیر ہور پڑھدا، ݙوجھا تیر کتھے چلایئی؟ حرمل ہسیا تے مختار دے پاسے ویکھ کے آہدے، ظالم آہدے، کیتی طاقت خراج کمان اتے، رکھی تیر تے شست صحیح ہے۔ او جاگیر اکبر دی اجڑ ڳئی، ݙتا نجف کوں چھوڑ۔ سݨسو، ظالم مختار دے پاسے ویکھ کے آہدا ہے، لڳا تیر حسین دی کمر دے وچ، ول کمر سدھی نہ تھئی۔ آ جیڑھی ویر دے منہ دی عاشق ہائی وو، میں سݨیا کنڈ۔ او میں قربان ہو ونڄاں، میں صدقے ہو جاواں۔ مالک، اے ساری مجلس دا ثواب، مومنین و مومنات دے ہک ہک قدم، ہک ہک ساہ، جملہ سادات و مومنین دا تشریف آوری، لنگر، خرچہ خراجات، علماء و ذاکرین دی پڑھائی، مالک عبادت تے شامل فرما۔ اے سارا ثواب میرے بھائیاں دے مرحومین دے نام اعمال درج فرما۔